حب بگٹی برادری نے پریس کلب کے سامنے احتجاج کرتے ہوئے کہا کہ کچھی کے ڈاکوؤں نے گزشتہ 15 دنوں سے بگٹی برادری کے چار لوگوں کو اغوا کر کے کروڑوں روپوں کے تاوان مانگ رہے ہیں۔ اسی طرح انہوں نے ایک دو نہیں، سینکڑوں افراد کو اغوا کرنے کے بعد کروڑوں کا تاوان مانگنے کے بعد رہا کیا ہے اور جس نے تاوان ادا نہیں کیا، انہیں مار کر پھینک دیا گیا ہے۔ ہم بگٹی برادری یہ واضح کر دینا چاہتے ہیں کہ بگٹی برادری کسی صورت تاوان نہیں دے گی۔ پاکستان ءِ مردم ہمیشہ سندھ ءَ کاں شاپنگ کناں یا مکران ءَ لسبیلہ ایریا ءَ کاں کراچی ءَ شاپنگ کناں۔ میں بھی بیچارہ شاپنگ کناں، سودا سودا گراں، پدا رواں علاقہ ءَ۔ اودا شتگاں، اودا ایشاں راہ ءَ ہما بشت جتا، ڈاکو ٹائر گاڑی ءِ بشت کتا۔ گاڑی اوشتاتا، کلٹی بیگا بچتا۔ مردم را اغوا کتا برتا، دو مردم بیتگاں۔ انی یک مردم ءِ فی کس 5 کروڑ، دو کس ءِ 10 کروڑ تاوان۔ بھائی میں تکرے کہ خون ءِ دی کر قیمت نہ ہے۔ کہ تا سندھ ءِ ڈاکو کر پیسہ لوٹگا زندہ مردم ہے۔ گڑا ایشی بہتر کش، ٹھیک نا؟ یا ما کش ہمائی گڑا ما ترا خون دوں۔ تو اے روڈ کہ استاں، سندھ ءِ راستہ روڈ کہ استاں، آ بالکل غیر محفوظ آں۔ مرشی اے نوجواناں گند، اے بزرگاں را جھنڈا اور بینر دستا آں۔ گورنمنٹ ہمے چاہگ ءَ کہ بانگا ایشاں دستا را ہتھیار بیگاں۔ لیکن ما ہمے کوشش ءَ کتگاں کہ احتجاجات یا ریکارڈ کنگاں بابا تئی یا روشے نہ گند نا، ہر قوم غریب ڈرائیور آ دے اغوا کنگاں، مظلوم مردم آ دے اغوا کنگاں۔ اے اغوا تاوان وصول کنگاں، کسے ءَ راستے، کسے ءَ نہ، ہمیں ڈیمانڈ کنگاں۔ تو میڈیا والا مار زیادہ اگر شما بخوبی واقف ہے کہ چے حالت بیگیں سندھ ءِ اندرا۔ لیکن گورنمنٹ آئی خلاف کوئی ایکشن نہ دیرگیں اور گورنمنٹ ایکشن ءِ بجائے مار یک ہفتی لڑائینگ ءِ کوشش کنگیں کہ بابا شما برے تے کچا یا کسے ڈاکواں گوں حملہ آور بھی ہے، یک دومی آں گوں مڑائینگ ءِ کوشش کنگیں۔ بابا جب ما یک دومی آ مڑوں، ٹھیک ہے، تو آئیاں صاف مارا لکھو دے اسٹیٹ ہے جو کہ استیں ٹھیکیدار استن، ہما چے واسطہ نشتو تنخواہ زیرگاں، ڈی ایس پی استاں، ایس ایچ او استاں، ہر روز مطلب ہمانی گوشگ ءِ مقصد ہے کہ مار بابا گورنمنٹ ہتھیاراں پرووائڈ نہ کنگ ءَ۔ بابا شمارے بکتر بند گونا، ہمیں ایل ایم جی گونا، ہمیں ہتھیاراں مئے حوالہ کنے، گڈ شما یک ٹھیکہ دیتی، مئے ذمہ دیتی، گڈ شما کسے بے روڈے چکا احتجاجے کنت، شما مردمے زیری، ہمائی ذمہ دار ما بگٹی قوم ہوں۔ مئے بلوچستان ءِ مردمانی چکا ادر ظلم بیگیں۔ اولاد میر جلال خان صاحب ءِ کہ استیں، صاحبزادہ عبدالرحمن صاحب کہ استیں، شہید کتش تے روڈ چکا، ایشی ءَ شرندا مئے سے چار مردم دومی اغوا کتنت، دو کشتش، دو سے اغوا کتش، آئی ءَ باوجود ہمیشی ءَ احتجاج ءَ کھنڈا گڑ کرتو کہ استیں ہما اشتنگتش ایشانی ہما ڈاکوئیں دھاڑیلانی کہ ما سربراہ استتاں، ہمانی سرغنہ استتاں، ہما آہاں یلہ داتا۔ آئی ءَ شرندا ایشاں وعدہ کتا کہ ما بگٹی قوم ءَ را کہ استیں اغوا نہ کنوں۔ آئی ءَ باوجود دے کرتو نی کہ استیں مئے دو مردم اغوا کتگتش، دو پیشہ کتش، دو نی۔ مئے چار مردم کہ استیں اغوا بیسیں، قانون ءِ کہ استیں مطابق گورنمنٹ ءَ را ایکشن کرے ضروری ہے۔ آئی ءَ باوجود کہ استیں گورنمنٹ بالکل آئی ءَ کہ استیں ہچ دی نہ کنگ ءَ مئے بگٹی قوم واسطہ، بگٹی قوم ءَ را ایشانی مرضی ہمیش کہ بگٹی قوم سندھیاں گوں مڑی۔ اڑے ہمیں سندھیانی واسطہ مئے نواب صاحب ءَ کہ استیں وتی کہ استیں یک ماہی خاطرہ وتی سر قربان کتا، وتی راج قربان کتا۔ مئے پریس کلب ءِ پیداک مقصد ہمیش ایں اور ما وتی آ کل سندھ گورنمنٹ ءَ را، وفاقی گورنمنٹ ءَ را، وزیر اعظم ءَ را، آرمی چیف ءَ را، تمام ادارہ استاں ہما کلانا ما ریکویسٹ کنگا چاہگا کہ بار بار خاص طور مئے بلوچ برادری ءَ اور بگٹی قبائل ءَ خاص طور بار بار سندھ الفا را مردم اغوا بیگا یاں، ہما زرتو برگا یاں، ما سخت الفاظ ءَ ہمیشہ مذمت کنگا ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مئے آگ ءِ مقصد اش ایں کہ سندھ ءِ حدود ءَ غوث پور ءَ مئے بگٹی، آئے روز مئے بگٹی برادری کسے اودا اغوا بیگاں، جن جیگاں، ڈکیتی بیگیں۔ تقریباً یک ماہ ءِ اندرا سئے چار مردم اودا جن جیتا، مرتا، ہمے بگٹی تھا۔ اور دومی کسے تقریباً چار مردم اودا مئے آنی اغوا لاف ایں۔ بہرحال، ما اپیل کنوں گورنمنٹ پاکستان ءَ اور کسے خاص کر صدر پاکستان آصف علی زرداری صاحب تھا بلوچ ءَ۔ تو برائے مہربانی اے چیزاں کسے ایکشن ءَ زیر اور مئے بگٹی ءِ مغویاں بازیاب کنائیں۔ مئے مقصد تری ہستے اے مرشی کوئی مئے سیاسی جلسہ نہ، مختلف پارٹیاں مردم آتکاں۔ اے مئے یک بلوچی یک جذبہ ہے۔ بگٹیانی مئے چار مردم بند ایں، پر ہما دی جاگیردار کہ استیں، ہما علاقہ ءِ غوث پور ءِ، آہاں ما اپیل کناں، شار خبر ایں کہ دز کھیاں۔ دنیا پریشان بیگیں، دگ والا پنجاب ءَ روڈ روگیں، سرحد ءَ روگیں، گاڑی بنداں، راہ بنداں، دگ بنداں، دنیا پریشان بیگیں۔ آ نشتو ہوا خودی آیاں، ما ہما اپیل کنگا آیاں کہ بگٹیاں جلدی رہا کنے۔ بگٹی برادری کا کہنا تھا کہ صدر آصف علی زرداری، وزیر اعظم پاکستان شہباز شریف اور دیگر اداروں سے اپیل کرتے ہیں کہ ہمارے مغویوں کو باحفاظت بازیاب کرایا جائے، بصورت دیگر بگٹی برادری سخت لائحہ عمل اختیار کرنے پر مجبور ہوگی۔ وش نیوز، حب، بلوچستان۔